হাজারো সালাম ইয়া নবী মদিনার রোজা হইতে গো পারেন গো এই মিলাদ মাহফিলে আসিতে মোদের লাশ কবরে রাখিলে হয়েন গো উম্মতের দুঃখ বেদনায় ওগো আসিলেন আরবের মক্কায় কেঁদেছেন উম্মতের মায়ায় এখনো কাঁদে এখন আমরা সকলেই ও আদবের সহিত দণ্ডায়মান অবস্থায় বিশ্ব অলি খাজা বাবা ফরিদপুরি কেবলাজান সাহেবের মহাপবিত্র নূরের রওজা মুবারক আমরা জিয়ারত করব। জিয়ারতের উদ্দেশ্যে আমরা পাক কালাম ফাতিহা শরীফ পড়ব। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম। বিসমিল্লাহির রহমানির রহিম। আস্তাগফিরুল্লাহ রাব্বি মিন কুল্লি যামবি ওয়া আতুবু ইলাইহি। আস্তাগফিরুল্লাহ রাব্বি মিন কুল্লি যামবি ওয়া আতুবু ইলাইহি। আস্তাগফিরুল্লাহ রাব্বি মিন কুল্লি যামবি ওয়া আতুবু ইলাইহি।
أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه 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 بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك عليه وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك عليه وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك عليه وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك عليه وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك عليه وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك عليه وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك عليه وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك عليه وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك عليه وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك عليه وسلم اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم